دیت کن بابا۔ شل پولین کار من دوست نبی، تر چونه بابا، بیای دا شیه چالو کن، چونه تی شیه پیٹ که من چار کلمه خبر بکنم، چار گپ بزنم۔ تو گرم خوبه۔ تو چین گرم واجہ، یک باند بلند گو لیب جا مردم کار کنه۔ تو شل لوگا پیٹے کنه، درست مردم کو سیل چار گوا۔ اے میں برازت۔ بچارتی واجہ۔ خب من پہ چی، من مقصد چیه؟ من لوٹوں ادا جا کنوں۔ من لوٹوں پا بیان سیل بچار۔ من لوٹوں چار کلمہ خبر گوئی مردم بکن۔ چی؟ تو لوٹے ابراں پاک میکروفون توکا بکنے مردم پا بیان سیل بچاراں؟ چون انت ترا برابر ہے؟ مئی برانگوک دنیا گوجن۔ ما کہ نزان تو چی گوشے۔ بلے بچار یک بری دوزمانی ہبری چیز شدپ در نکنے ہاں۔ بچہ شمبل جان ندرم، بلکہ من پہ ہور بتہ تر تیلان کہ چیز دات تو پہ درد ہاں۔ بچہ جان من چون نکن من پتے نام بگرے دے می آپ آبرو برے۔ آقا من انچو نے، اے دے می آپ آبرو با وچ درو مردم اشکنه۔ مکہ جان اے من۔ چیز نگوشم۔ تو دل بداری بچاری فقط۔ یک۔ یک، دو۔ واجہ ہاں۔ واجہ ہاں و بانکاں۔ دلگوش۔ شما من درستی ہمسایگاں۔ مروچی من ہبران گوش دے۔ مروچی بچاری من چی جنو۔ واجہ عزت، واجہ گوہرام مروچی پہ چار مہمان نہر کتہ و جتہ، پچی کہ من وتی ملکا مہمان یارتہ۔ بلے واجہ، من مروچی مہمان یارتہ شیه منو۔ من مرو ای ملک مہمان یارتہ، ایران گرد بلے بوتگم کہ درست ای ملک ایرانی گشتگم۔ من یارتگم وتی ملک گزارش رو ہم گرفت، وتی ملک ہم پیش داشتہ۔ شی ردی کاری؟ ہاں، شی ردی کاری کہ من مہمان بیاروں؟ بلے۔ شی ردی کاری کہ واجہ ناکو عزت و آرام دیما بگے کہ تو بجی میں۔ شی سیاسی کاری۔ واجہ عزت گپ شی کجا سیاستی؟ چپ، چپ، مرگ درد مگتے بلند کو پاک اشکنه۔ چون ترا؟ چون تشیت پچی گوه دو دا؟ زانے تو چی گوشے؟ می سر پہ باد دے۔ ما حیران چی گوشی؟ بچہ، بلکہ زور تی نرسی۔ گرده تی ہمی بلندگو زا و دشمن ہبرش بدے۔ کیر دشمن دو، کیر زای دو۔ وتی گپ جنگوں، وتی درد و دل۔ آدگران کہ گوش نکنه۔ یک ہبر بکنو من جنن لہ کنه، ہولو ندیا۔ ہمی مردم گوشوں، بلش کنم، بزانم من ردی کاری نکرته۔ شمبل جان، تو مار گوشتے باندان بیا، ما گوشتے بار تر چونی کاری۔ شی شرین کار نی، جان تنش شرین کار نی، گوش کن۔ پچی شرین کاری نی؟ بیلی گوشو۔ بابا، شمارا چونه؟ بیلی گوشی وتی برانا۔ یہ مردم، یہ ملک مردم مشمه وتی مردمانه۔ ما شما وتی، وت پہ وتی۔ بابا جان، شمبل جان وتی گپانه بجان۔ راست گوشی۔ شما بابا۔ شما اگه دستبندی یک گانای بیر کنی، مردم ها یهتگن، بچه۔ گانا نه، بل ما وابر کنو۔ نوش چی؟ نوش گانا بیر کن۔ بجنی۔ تو هم وت همشی که ساز بچم۔ یک سر بچم۔ تو انشالله کٹه۔ تو شیه بجن۔ من گوشم بگو که منی جنو پچه اما۔ باش۔ یک۔ یک، یک۔ برو بیا با۔ گوته، گوته در۔ واجہ ہاں۔ واجہ منتوارون چہ درستان کی آیگا۔ تواری کہتے۔ بیکن۔ گرک بے تو شمبل۔ شمبل۔ توار۔ اڑے یہ شمبل ہر جا، شمبل ہر جا، شمبل۔ شمبل توارے؟ چی گوشی؟ مردم برن چاریں یہ ہنچے کار ہم کن کہ من جاکو بلند گوں چشیں جار بجن۔ او شرمی؟ ہاں، پادا، پادا، پادا زی۔ گوہرام بوشتی، ناکو بارام بوشتی تے۔ من چی کارے؟ یا منا چه حاجتی پہ شورا ہستے؟ من شمار گوشته درستن واجہان شما دانے۔ ای شر من مروچی سندوں کہ من ہچ کاری نیستے وت شورا ودی بگیر بدارا۔ ہچ۔ من بزانم وتی لیب جا۔ پدا! تا ہنی باران 2500 تو داتا، 2500 من داتا۔ ای گپ تو وت زانه۔ و ای عکسان بگیر و بدار، ہر کس وت زان کاری۔ اچھا۔ و تو یک مہربانی کن، حساب کتابان بلیک۔ بچار چی بی چی نبی۔ و گم مکن، من و تو ایں بس۔ ہاں۔ بلے کم کاسری مبی، چو مبی ما۔ نبی انشاءاللہ۔ ہاں، من تو ہور ایں۔ بیل مہلوک ہے۔ واجہ، شما گوش کہ تواری نہ، اے توار چہ کجا؟ منی خیال شی عزت ہے۔ ای توار، توار عزت ہیں۔ دست پاچیں لوٹی مردمار سر را بیرا کن، شوم می حیرات۔ ہر جا دست کنڈ کن کرامو۔ ہاں، واجہ تو نزانے کہ مگه؟ چی عزت ہے؟ گروک۔ چی طالع کپتا وا۔ لا حول ولا قوة الا بالله۔ نزانو گوشی چی بکنم۔ پیسر استاد بود بونگیج کتا۔ چی ردیه کنگو؟ گازائل کشیوں، دزیوں، ہلابکاریوں، ہرابکاریوں، چیے کنگو؟ ای روستای تہا من ردی کاری کنگو، شما واجہ درستن شاہدی۔ من گندگی، من جاہ یاری۔ نو واجہ من بے عزتوں، من گوشگن کہ پہ ناکو باران تو رے جمع کنے، شما صحیح بی بی۔ ناکو بارانی کہ وت من نمنی۔ شمبل، شمبل۔ سلام علیکم واجہ جناب سروان جان۔ وش آتے۔ واجہ بچار، منی دپ توار کجا، آ پاسگاہ کجا، اشکتی و یہ وتی رسینت۔ انو وت گساہی گیشتری محبت کنو پچی جناب سروان، دیگه نترسی تو ہیچ کن۔ چہ ناکو باران نترسی کہ بیا ایدا من ٹوسا بجنن تو من میلم پہ ہبر کنگ۔ ہنو گپ جنو، پہ گساہی ہم گپ جنو جناب سروان، وت ہمدے قانون نے۔ شمبل بیا جہلگا، بیا جہلگا تو۔ واجہ جناب سروان، چو شہر نہ ندرو۔ بیای شما سرم نندی۔ بچہ، چیرگیجی بیاری، پیٹ آب بیاری بدهی، واجہ شہر نہ۔ بلے شما بیای برزا، بیا برزا منندی۔ شمبل جم کن، ای جاکو بلند گو، تو شکجا یارتشانا، جم کن بیا جہلگا۔ جہلگا یو واجہ پہ سلام علیکی۔ بلے دو کلمہ دیگه ہبر منته، شان جنون یو۔ واجہ ہا! نہ لوٹتا ہبر، بیا جہلگا۔ شمبل بیا جہلگا، بیا جہلگا تو۔ سرکار، مردمان دور کن، مردمان دور کن۔ چش جناب۔ آقا بفرمایید. آقا مچ مبیدن، جمع مبید۔ بفرمایید، بفرمایید. آقا. جناب سروان جان، چه جرمی ها؟ بلے کہ جرمے، تو ہنچو بی جواز و ہچی رپتہ جاکو بلندگوت یارتہ و گپ جنے، ہنچو مفتا چونه کہ تو شو جاکو شہ کجا یارتہ؟ جرمے دیگه. اپا من سادگ بگوی. من گوشته، من چوک ناکو باران و عزت تو انون درستین جهان گپ بجنو. تک شمبل، ناکو باران و شان شورا ثبت نام کته، هنو تبلیغات وحدشه. آن په همیش که هنو روان گپ جنه. بلے تو که شورا و هچی ثبت نام نکته، تو پچی جاکو بلندگو یارته گپ جنه؟ ہاں. یعنی ہر کس کہ شورا ثبت نام بکنتن، تو انتن گپ بجن، ہاں؟ بلے، ہنچوش ہر کسی شورا ثبت نام بکن، تو گپ جن. تو ہچ ثبت نام نکتا، ہنچو مفتا جاکو بلندگو شروع کتا گپ جتنا. یو جرمی. زانت ہنو؟ ہنو زانت چیه کنه شمبل تو؟ ہاں دیگه. ثبت نام. چی؟ ثبت نام؟ ہاں جی جناب سروان جان، منتوار. سرکار بره. ثبت نام کن. ای هم مجوز کاروباران. ای هم چه چنگولی که جنگ واجه جان. دیگه. آ صفحه دوم یک امضای اضافه بشه. بچه ما هنو من ثبت نام کته شورا 10 امضا بگوشه واجه من جنگ. واجه هنو بوته نامزد انتخاباتی. ولی یک سوال من شته دارم. جان. یه فیروز آباد چنکه خانوار داره که همایش صبح من فقط فیروز آبادی داره ثبت نام کنی. کماش مردمیه، جوانیه، جنین زاگیه، اینکه خدمت گزار؟ ہاں، باور کن. بیچارہ کن پہ خدمت گزار. پچی کہ لوٹن کار بکنن. ورنایش ہم منو. باور کنه؟ بلکہ آخری نفره کہ آت ثبت نامت کرتا. اوہو. فقط پہ من دعا کن واجہ جان. حالا تو گویا کہ من آخری نفرم، بلے خدا بکنتے کہ اولی نفر بون تئی شورا. خدا جان، پہ منی ورنایی بچار. ندرم تو. واجہ، ہنو چی بکنم؟ هیچی، شما تشریف بیارید، بودن نندید. یتی کارتون گر. منتوار. شما امضای گومن. بفرمایید. ما در خدمت شما هستیم. ناکو جان، ای گستاهی دیگه ما کرت و ای ردی بو. ما شورا برین ثبت نام کنیم. ناکو، من گوشم. اے منی ثبت نام کنگ، منم ورنایوں، من کار شمئی ثبت نامان نہاں، تو عزت و ناکو گوہرامی، من پہ وتی چکاسگ اوشتاتگوں۔ شیت بگوشوں۔ پدا ما شما ہر چین کہ گیشتر مبیں، گہتریں۔ پچے کہ مردم زانن، تونن شرترین گچین بکنن چہ ما شما۔ بلے یک چیزے نزانوں۔ من ورنایوں، تازہ اوشتاتگوں۔ اے رند تو شورا کہ ما اوشتاتگیں، مردم چون کنن؟ مردم پہ زامات گیشتر رای دئین یا پہ پہ ناکو، ہاں؟ پہ زامات، ہاں؟ اڑے جا ژند تکن، کشیتت، گنوک پہ وا بازکن۔ مرد چون تو پچی جتے؟ واللہ من انی ترسگن تو ناکو باران چشیں گپ ہاں، دگہ ہنچی گوشوں۔ خدا وارم بکن تو، منا کار نی۔ پچی ما گوشم ہمشی نزانم۔ مروچی باندات مئی گپ باد بجنوں دگہ۔ بلے بچا، من شمارا یک چیزے گوشوں، ناکو باران بلکہ چو نوش ببی، پہ اے ہبر گل ہم مبی، حقیا شورائیں۔ بلے یک نفرے شر گل بی، مروارد، باور کن۔ شما بیائے، من پہ شما کسہ کن۔ اچھا۔ ہاں مرد، گندگے نا؟ اچھا۔ شمے چما اگہ نزور کورن، ہاں، من گندگوں۔ پوسترین تو دیگو۔ تو گندگے گڑا شر بچار کولی گو۔ وش بچار۔ چطور لکیں پادا اوشتاتگاں۔ بچاری چی چی کنگاں۔ الویگاں بچار منجلاں۔ ادا بچار ماشینا، ادا بچار بنرا۔ تو بچار چی کنگاں، چی نکنگاں، کردگاری بگو شان کنگاں۔ تا گوشم اوشتوں۔ شان اوشتاتگاں، من ہم اوشتاتگوں، من ننشتگوں۔ چونیں شمارا؟ واللہ تو اوشت۔ شما ہا کہ من دل ببے۔ او، من پت، من پت، ساکت، ساکت، ساکت۔ بیا، بیا، برے، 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 من زان من۔ چی؟ پت انتی۔ چو شکاوی؟ بابا، یکی سنگت من اشے ندروں، شی پت شورایی اوشتاتا۔ جندی ہم چیرکانی مئے گوما وریں۔ تو چشکا لوٹے بوشتے؟ اڑے ڈام، توری من پہ بوشتی۔ بلے یعنی شما نزانی الم من گوتوں شامبل، پہ من دل الم شامبل بوشت۔ بوشت، شما زانی من دل و دین و چما۔ چی ہبر مک من واش نبی۔ برینو، برین۔ برین، من پہ زنگ جنگ بیا۔ من پہ من پیدا کو این شو لوہیگ موہیگ مارگون ما۔ شر، شر۔ جنگی، یہ 10 روش ہمد ستاد ببے، ترا ضرور ما گرزیں۔ پدا ترا ہر چی زر مری گرزیں، من ترا دیاں۔ ہنو من ترا کمی زر دیاں، شان بی کیتو بکن تو بیا۔ شان کیتو بکن، پدا بچا مردم پردمان ہر چی ہست صحیح کن بیا ستادا۔ پارٹی، تی واہشت بازاں۔ تو دار من زر چارا چچکاں۔ بازاں۔ تی گورا زر بی تو کٹتگے، تو گچینے پارٹی۔ برو، برو، انڈی برو، توکا۔ برو تو۔ می دپ شپے دے برا۔ اڑے بوش، بل ہنو من ہوش ندروں۔ دگر رندی، مگ تی عمر چینچ کہ تو ہوش تو ہوش۔ من پچن بابا، ود ہمی عمر ہوش تو، ود ہمی عمر ہوش تو۔ بوش ندروں، بوش۔ ما تر نوش مہ بل مار مکش گوش لگی۔ برے سبارگ ورے۔ آ نا، برے سبارگ رینو۔ شگر کن اڑے۔ شامبل، شامبل، ترا تواراں وا۔ چون ات گار کہ مردمے تی گوما بریں وا۔ اداں پہ چوشیں، اینچو ماشین، اینچو مردم، ہنش سیر و آروسی، پہ چو شلوکیں، پہ چوش کناں۔ اڑے ترا چونے؟ تو پسار پر رای ندروں، پر رای کارانو با۔ آئی گوشی پتی انچو کار کنه۔ رای بدے مردمان دیگه۔ رای؟ ہاں، شیگه کہ زانوں پر رای و انتخابات۔ بلے ہنچو من پیسر چی گوشته؟ باور کنی؟ من گوشته مردمان چارن، یکی چی کته وتی زند توکا۔ نو رندا چیه کن، حیالی چیه پہ این ملک؟ پری رای دین۔ ہنی گندون چون نہ۔ ہنی گندم چوشیں۔ ندروں، من ای لوگ چوکو نہ، من تا ہنو واللہ باللہ من سرپد نہ ہوں، نہ، کارم پچیه با۔ بس من شی کہ دل جم رای، رای ندروں۔ پت من زانو۔ نامی بگر جہاں برو۔ الو، سلام علیک، ندرو پتو من پہ من لوگ دپا اوشتاتگوں مہمان شونای۔ چی؟ بگوش مر چون؟ شامل متر بگوش آ چیزے۔ من بولی کہ چو ماشین نجاتے۔ ہاں واجہ بلکہ باجت ہے۔ ہاں؟ منی وسا بوت کن تو گوشے۔ سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. شهدین شما را به دیدن ادامهٔ این سریال دعوت می‌کند. اللہ تبارک و تعالی ارشاد فرمانیت انت، ادا بکنے اماناتا و امانتان بہ صاحب امانت دیگ بنت انت۔ پیامبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانیت انت، آگاہ ببے، شما پہکیں بارے جست کنگ بے، یعنی شما وتی رعیت بارے جست کنگ بے، شپانک پس بارے جست کنگ بیت انت، بادشاہ وتی رعیت بارے جست کنگ بیت انت، رئیس شورای محل پہ شورایی وشتیت، آئی بازار بارے جست کنگ بیت انت۔ پس شما آگاہ ببے پہکاں و شما جست کنگ بے درستانی بارے آ۔ رند چہ یہ گپا، یک گپے انتخابات بارو انت۔ ہنگت شریں انتخاباتے برجم بدار انت و درستاں ہور بنت، سرجمی و تپاکی گونا وتی ریا پیش بکن انت و درستاں بچار انت کئی واسطہ رئے بدیں، کیا انتخاب بکن انت۔ ہما شخصی قابل انتخابیتی ببیت انت و مال و زر و منالہ مچاریں، بلکیں آئی قدرتی بچاریں و آئی برش بچاریں، چیچو قدرتی ہے، بارے کار کت کن یا نہ۔ واجہ مولوی، جزاک اللہ۔ اے یکی ہبرے سک بہ دل من نشت۔ واجہاں، دلگوش کو مولوی چی گہ؟ پہ مال دنیا مچارے، پہ زمین و ڈگار مچارے رائے بدے۔ واجہاں، پہ جہد و تلاش و کوشش بچارے۔ واجہ مولوی، جزاک اللہ، دست در مکن۔ عزت، ما ہمے گپان جنیں کہ مردم پیسریگیں ڈولا توک توانا بچارنت، امبری رد مکپاں۔ واجہ بگش، بفرمائے۔ پس مال و منال زر نچارگ بیتیں، بلکیں مئی واہگ ہمیش انت کہ چہ دوستاں پمائی رائے بدینت کہ آئی کارکت بکن، لیاقت کاری بیتیں، کاری مردی بیتیں، کارزانتی بیتیں، آئی واسطہ رائے بدیں۔ شاباش مولوی، ہبراں تو واقعاً طلاہاں، نقرہ، باید توک تونای بی، مرد عمل بی، مرد دانش، فہم، عقل، تجربہ، بتو مردمان مشکلان حل بکن۔ و وتی رأی بزانی، بہ کسی واسطہ رأی بدئیتی و گچین کنی کہ آئی مرد عمل بی، باند ممانی، گریب بزگان جمع بکن، مشکلان حل بکن تہ جامعہ، برای مردم، ملک۔ ہاں واجہ حق ہے، مارا حق ہے کہ باید بزانیں، شانی کہ پہ شورا گچین بیں، پہ ما بود برش چین کرے؟ پس قیامت روچ شما جوابگو بے۔ اللہ شما را جست کن کہ شما وتی رأی داتہ پہ چی مردمی کہ برای ملت، برای میتگ ہچ کار نکت۔ ماشاءاللہ واجہ مولوی۔ واجہاں، شر شر گوش کن گپانا۔ واجہاں دل گوش کن، اک شما موب دے۔ جی تئی دپے کئے تر مو ندانتیں؟ واجہ بفرما۔ توک و تونا۔ چہ شریں گپے ات۔ درستیں واجہاں ہم منوکاں کہ آ کسانی کہ واجہ شورا ہوشتن توک و توناش بی۔ بچہ شمبل، بلکہ اے ہبران ناکو باران تر پرماتہ بوشے۔ تو چوش گوشے مہر امضا کنے۔ شمبل، باران و دہ پسک بلوٹی گپے بزنتے۔ واجہ شمبل، تو گپ مجن۔ مردمان کمکے بہانے مہتلاں۔ منی توک توانا مردمان دیستہ چیچو دوریں کہ من شورا بیتگوں۔ ناکو، من تئی توک و تونا و یدگہ شورایان نگوشوں۔ من وتی توک و توانا گوشوں۔ وتی؟ ترا توک توانے ہستیں؟ چی ہم من پہ شمبلی کاراں و آئی کوشستا پہ ہر کارا مناں۔ مگر شمبل جان، شی لیبجاہ ہبرنگاری گپ نہ انت، ہنی انتخابات گپ انت قربانو۔ واجہ مولوی، من ہم شورا گوشوں۔ پمیشکا من المیں گپ شمارا حق انت صحیح کنوں۔ بل کانودی گپا شمارا گوشوں۔ واجہ، اے ہنے۔ واجہاں، بیل من شمارا کانودی گپا ہم صحیح بکنوں۔ من انتخابات شورایی ثبت نام کتہ۔ رندا توک و توانی گپ پنجہ چیگن کہ اگر شما لوٹے رأی بدے یا شمی لوگ مردمان لوٹید، منی توک و توان ہم بچارے۔ مولوی، شما ہم من ثبت نام کاغذ بچارے و مردم بگوشے۔ واجہاں، شمبل ہم ثبت نام کتا۔ شمبل جان۔ شمی حیال چونکا انت؟ شمبل تو ثبت نامی کاغذان ہم مولوی دا۔ باران گوہرام چک چوپتگیں جور ات، آم گوں شمبل شورای ثبت نام کنگ۔ بچہ کنگلان، حیرانو، مگہ بی شمبل و باران تہ یک دواری بن و شہ ہمدگری حال و گپان صحیح مبن؟ راست۔ آہاں شورایی گپان۔ راست گوشے ہاں۔ آم زامات و ناکو تو گوشے صحیح نبن؟ چہ جریان؟ بلے شمبل مسوٹیه۔ نزانو واللہ۔ چارین چے بی؟ ہرچی واجہ، برابر بہ علم بوتی، بچکان، بشانی چیزی رو کنی۔ من شما نگوشی سیاستی، شمبل ایرانگردان یارتہ، چار رای پہ باید جمع بکنتی۔ یارتہ شی دلی پہ ملک سوتہ، شما گو واجہ شی دلی پہ ملک سوتہ، یا تا ملک واشکہ، کجا ملک واشکہ، شی یا تا چار رای پہ باید جمع بکنتی۔ ہنی ہم کہ ہمے کیسا بچک ثبت نام کتہ۔ آئیگہ تو بل، بچکا، پاشان زو کن بیار مردم اوشتاتہ، زو کنی۔ واجہ عزت، ای مہمانانی یارگ باران و گوہرامی سیاست انت، بلے شمبلی ثبت نام تو گوشی چیرسر ہمشانی؟ الم بزان گوہرام و بارانی نقشے شمبل ثبت نام کن۔ شمبل عقل انکر نکشی۔ شمبل کجا، شورا کجا؟ شمبل بگو خبرنگاری بکن، شمبل بگو لیبجای اڈ کن۔ شی سیاستی ات۔ وداک، ہر کس مدد تو یقین زارے۔ باران پد ہورے ہور نہیں۔ لا حول ولا قوت۔ بچار، دودا جان، اشی ہنچین گپی نہ، یہ مزنین گپی۔ عزت و آبروین گپی۔ تو ہما وتی حقین گپ بجا۔ بچہ، شی تی سنگت ہیں۔ تو صحیح ہے، یعنی تو نزانے؟ بابا، ناکو جان، من چند بر گوشم؟ من گوشم شمبل تہنکا اوشتاتہ۔ ہچ کسی شور و ہچ کسی پا گواہی ہور نہ۔ اے بزگ، تو چوکی ئے، تو دل سپاہی ئے، صافیں مردمی ئے، تو چے زانے دنیا دست کئے؟ ادا شمبل مدد کنوک باز ہیں، سیاست آئی تو نزانے۔ آئی لازم یا کہ پشت انتی۔ من پہ، من گوشوں شمبل و اوشتاتہ۔ وتی یہ صافیں دل و پلگاریں نیتی، شمبل مسوٹی۔ یہ دگہ کارن پیسرگش ما یال نکپی۔ نہ، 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 نہ۔ منی دل گوں باران دگہ ہور نبی، لیکن افسوس، ای چاکر گوں ما ہوریں، مارا ہچ کنگ نتونے۔ لیکن گوش بدار، ما شمار چیے گوشوں، یا سیاستی کنگے مشما گول جان۔ سیاست مشما شیگیں کہ من و تو ای چاکر تاکرائے، بس تاکرائے۔ پیسر بچارو چے کرے۔ تاکرائے؟ وشیں گپے واجہ، تاکرائے۔ مسیت ء دراہیں مردمان دیما منی چمان توکا چم ملانی چاری تو گوشی، من وتی توک توانائی اوشتاتگوں۔ من وتی توک توانائی نگوشوں۔ من با شورا اوشتاتگوں۔ یہ گپ انت آئیے؟ اشکتت؟ شان تہ لوگ واجہ کاران انت۔ شری تو آئی جست کن۔ آئی ضدیت چی، مقصد چی آخر؟ من پت آئی ہچ کس گون تو یا گو ہچ کس دگہ نی، بس شرتر زانا۔ زود کن، گوانکے بجنی کہ آئی کئے گنوک کتگ بیا بوشتی شورائیا۔ بلے من کہ بے گوانک زاناں۔ پدا منی پت من کہ ہچی سہیگ نہ ہوں۔ تو بچار آئی وت ہنچشیں مردمے گوشی کہ مردم ہر کارے بلوٹی بکنت، آ کار کنگ بیت۔ شو نگندے کہ ہنچو ہروبور روت آ وتی کار کنت و یت۔ پدا من ہم کہ الم کہ ہنچی گپی بوتہ، پچے کہ آئی اینچو چو کہ شما و چو کہ ادگراں ٹوٹل نہ جنت۔ من کہ گہتر چہ شما ای زاناں۔ تو گہتر زاناں۔ چون چے درا؟ او شاہی جان، مئی چمان روستن، دو سئے روچیں کہ تو بیائے، نورس و چوکان بزورے بیارے، ہچ سر و دے نکپتہ۔ پہل کن، ہچ ہوش سار و نہ جنگ و بتو۔ پر ہچ وقت ہوش سار نبوتہ، سارت کجائیں؟ شاہی، ہمے شورا کہ ثبت نامو نکتہ، ساروں پہ بی ہمود۔ پہ کہ دگہ شما سرین بندی بوشتے۔ ہمے شمارہ حساب کہ من مرو ربطوں 500,000 مانت۔ حساب کل۔ تو گوشے پہ بنر و کارخانہ و کل تبلیغا بس بی یا نہ؟ شان چی؟ شمشی انت دگہ، مردمان باز ہرچ کتہ، من حیرانوں کہ شان پچی ضرورتی چی انت۔ نو من ہم لوٹوں آدم 500,000 دگہ بہلی پہ تبلیغات و مبلیغات و پہ چیز ہم شورای۔ شمبل بس کن، بس کن، دی من تو شیه، من زانو گوشی چون بکنم۔ چی کنه؟ دیرونی که تو دیگه چی کارا مکن۔ حرامه که بدیره۔ شاهی، بخود چه زانه شاهی؟ این کاغذ بده من۔ سر حرام کاغذ شاهی۔ شیه مده۔ شیه مده، پہ زور ثبت نام کتہ۔ بس کن۔ ادا بچار، چی زندگی، چی کشان چیه؟ ها؟ سر چیز کن خدا بچار شمبل۔ چمان مچ کتہ ہیچ چیز نگندے۔ تی جنگ کجائیں؟ عمل کجائیں؟ حال ناکو باران ہورے یا نہ؟ درست سر چمد ناراض کرتہ۔ داشتے دوم شورایه۔ چی شورایی بو؟ نلوٹی شورا۔ بابا، کیرے بگندے کہ تو شورایی مبے؟ بل بیا دے۔ چی سیاستی برو، سیاستی۔ ہمے شمبلی راہ روک، خبر کنک، کاروباران، شمبلی دست وت نہیں، شمبل گوشوک ہے بابا، شمبل بوٹوکی دست آ دو نفرے، شے چہری دے اینگو، چہری دے آنگو۔ یہ خبران دست شمبل وت، شمبل چی کہ ذاتی کارا چیزے؟ علم، علم ہنچوشے۔ ما ہما اول زانت۔ ای کارباران شمبل، ای لیبجا اڈ کنگ، خبرنگاری، مگر لیبجا و خبرنگاری ہنچو ہر کسی بدے؟ ہاں، راستی، راستی۔ کئے کتہ کن، کئے را کلن، تا کسی کسی مبیتے ہنچو کلن تی، اگہ الکی ہیں، تا مردمی مبی۔ بابا ناکو باران، آدگہ گوہرام، بچاری ما شمارا گوہ۔ این باران جہلک تا برزگ مردم یا۔ شورا ہم کہ بوتہ، کارباران ہم بلدیں، وت میر و وت بلک۔ بلے الان دیگہ تمام۔ حالا ما یہتوں۔ ای اسلام کجا، اسلام کجا؟ اسلام شو توار کنیتے؟ اسلام چی کنی؟ بگوش، منی گوشم۔ اسلام۔ اسلام یاره۔ استاد دے دستی۔ شام، چاشت، سبارک، عزت دهگ مردم۔ شام مهمه، بچاری بے حال نکنی۔ بیا، ای کارتان بزور، ای رمزش پشتش نوشته۔ ما رئیں لوگ پہ لوگ مردمان لوٹی۔ بیا، چند بزور، برے واجہ، بیا۔ بیا۔ اگر باران سیاستی کتہ گڑا تو روے گور شمبل۔ چیر زبان شمبل کاشہ دان دان خبر کانی۔ بیایے گور من تمانش من حال دے بود، من زان گو شمبل چی بکنو۔ شہر من چوک۔ شہر الم بی۔ گڑا زانے چی بوتہ؟ من پیسر نزانتہ چوشیں۔ حالانکہ من زان شوگر شما من گو، پچی کہ اگنا من گیشتر رد دات۔ بلے شما بچاری ناکو من وتی شمبل چی بکن۔ اچھا، دودا جان، تنہا تو تو نے کار بکنے، بلکہ انتی دیما گپ مجنے، بل تو باید تیز ببے۔ من تیز ہوں، من چطور تیزتر ببوں؟ تو بچا من چون کن، من چہ چیر زبان آئی پہ کل من پہ دان دانو خبران کشوں۔ ہاں، من سوستی نہیں ہوں۔ انشاءاللہ شما دل جمع بی۔ ہما روچ کہ گچین کاری حالت انتخابات بو، من یو۔ او۔ چی؟ ترش گوت، برو کار یعنی بیر تر بیا۔ تو درے کہ روانے؟ آ روچ کہ حالی چی فائدہ آئے؟ ہاں، من گو انتخابات بحالی؟ نہ، نہ، انتخابات بحالی کار خراب انت دگہ۔ ہما روچی گچین کاری من یاں دگہ، من یاں ہر سیاست کہ باران ہستے، مشمار حال دم، مشمار گوشوں۔ انو تو گوشی شمبل چون بکن؟ یا کہ مروارد چے بکن؟ مروارد، تو دگہ ہچ مکن۔ چونکہ شمبل سے تئی ہبر گری، دگہ کسی ہبر نگریت۔ آئی بگا یہ شورا لیب لبایاں ویل کن۔ بیا منی باس بی بی، مردمانا بگو منا رائے دینت۔ ایشی تئی کامیابی ہے۔ اور گوہرام ہے کول بگو ویل کن، مارا گوہرام کار نیست۔ اور مردمانا مجبور مکن کہ گوہرام رائے بدیاں۔ اشکتی مامے؟ زانی چے گوشی شمبل چکار بکن؟ یہ کارا کت کنے؟ جواب دے۔ گپ بجن ندرو۔ نہ۔ شاہی جان، تو بگر تی گوانترین براتیں وت چکاسگ ہمینچو۔ من لیبجاہ چون جت؟ گزارشگری، من اے گزارشگری رادیو نرفتم تلویزیون، ترا ہچان حیال نہ؟ شی وتی چکاسگ ات من تونت۔ ہنی من تہ شورا۔ واجہ، تو بگر کہ من وت چکاسگوں شورا ہم ہوشتاتگوں۔ بس۔ بچہ شمبل، آ کاراں ارزانی کارتے۔ زر و ہرج درج مردمش نلوٹت۔ بلے ای کار زر لوٹی، مردم لوٹی، ہرج درج لوٹی۔ تو پشت کئے گورگ جنے؟ کئے ترا ہا؟ کجای تئی زراں؟ درگی وتی زرانہ؟ مارا ہچ کنی پشت ما بوشتی؟ ہچ کس۔ ہچ کس مبی۔ بلے خدا انکہ ہستی۔ یک خدا ہم پانگ ما ببی، پم پشت من بوشتی من بسه۔ شاہی، ای کار ہنچی ارزانی کاری شما پچی چو گران کته؟ ہمی شورا چی زانه؟ واجہ مردم ای ملک من جاہ نیاره، من جاہ آره، من کئی چوکوں، کئی نواسگوں، رندا نزانه من چی کرته پہ ای ملک۔ من گپ جنوں، وتی حیالان گوشوں، من ای کاران کنوں۔ بلے رندا منش انتخاب کرت و گچین کو، ہوپ نکو ہوپ، آنی دسته۔ شمبل، تو علم بو، تو گچین نبے، تو رأی نیارے۔ ہمی شورای ٹیم بی، ہمی مردم ہمشان گچین کنے۔ تمار ہوش ہیں، ہمی واجان شورایی ہیں، ہمی واجان گچین بوتن، رأی شورته۔ بزگ، کئی تر گچین کن، کئی پہ تو رأی دنتے؟ شاہی، بلے من ہر چن کہ نندون ٹویٹر جنوں، مردم تو انا ہموک سال ہم یک ردین کاری ہم بکنه ہاں۔ واجہ، مردم تو چو ہر سال پشان رأی داته، ہوشی ردین دیگه۔ شمبل گنتری مکن۔ بچہ ناکو باران ہوش داته۔ تو اگه مرواردت نیورته، اچ آئی بدتر۔ این مردکه عزت زرداری، مالداری، شی ہوش داته۔ شی رأی یاری گچینه بی، تو کجا بزگ رأی یاره؟ ہر رأی میاروں۔ بلے وی توکتوان جاہ یاروں، وی توکتوان زانوں۔ حیالوں یه شپی نمازوں دیر وانتگ ات۔ من نماز زندگ ات۔ یه تو نمازی تیج کو من نماز فرماتو۔ قرآن ہیوش قرآن ہم بوان۔ یک آیه من چم که۔ ہما یکیں آیت ہنو من داشتہ۔ آیہ ہنگو بوشت۔ بل تو، بلی آیہ یارو پہ تئی وانو۔ تہ بزانہ۔ بزانہ کہ من ہوشتنو و تہ پیش دارو۔ پہ تئی وانو۔ به به، سلام آقای شاهی، خوبین؟ سلام خانم معلم، جوڑے، ڈاڈے؟ سلامت باشین. نورس جان کجان، اینجان؟ نورس؟ نه، نه، اینجا نیست، خونه است. آمدم شنبل سری بزنم. می‌خواستم ببینم این روزنامه رو خوندی؟ بیا شاهی. سلام. سلام خانم معلم، جوڑی، ڈاڈی؟ سلامت باشین، ممنون. می‌خواستم ببینم اینو دیدین؟ چیو؟ سفر گردشگران به سیستان، بلوچستان و جاذبه‌های تا بابا، مطلبشو بعد بخون، عکسشو ببین. عکس چا؟ بابا. بچه، شنبل شیتی عکس؟ بله. شاه ہما بندہ خدایان تی حتی تی مشوی ملکا. خانم حمیدی شانه، من فرهاده. خانم معلم، شیه کجا؟ امروز رفته بودم خونه خانم بلوچی، خواهر آقای کیا. بعد زنای روستا هم همه همونجا بودن، نه اینکه واسه انتخابات ثبت نام کرده. روزنامه رو هم همونجا دیدم. اشتراک داشتن، همیشه براشون میاد. کیای گوهار هم شورا ثبت نام کته؟ آره بابا، مگه خبر نداشتین؟ تازه اونجا فهمیدم که شما هم واسه انتخابات ثبت نام کرده بودین. گندہ شاہی، جنین آدمی بلے پیتی کہ وتی توک و توان بزانت۔ انگت تو من میاری کنے پہ شورای وشتہ۔ روزنامه رو تو مسیر دیگه خوندم، اونجا وقت نکردم بخونم. بیشتر به خاطر اون مطلب گردشگری که شما گردشگرا رو آورده بودین، حرفای خیلی خوبی هم راجع به این منطقه زده بودن، اشاره هم به اسم شما کرده بودن آقا شنبل. گندے، گندے شاہی، ای ہالتاک، ای روزنامہ درست ملکاں شنگ بی۔ مئے ملک چو جاہ یارن۔ رندا شما بگوشے منی کار ردے۔ منو چینکہ گوا؟ ہمے مشمی ناکو، ہمے گوہرام چیش گوا؟ منی کار سیاستے۔ سیاستی چی؟ راست گوشیت خانم معلم۔ ہمے مئے ناکو باران، گوہرام، بزگیں شمبلش گوا کہ تو شان پہ سیاست یورتہ ہمے ملک۔ خب دیگه، من باید برم. کاری ندارین؟ منتوار. روزنامه رو دیگه من خوندم. باشه پیش شما. استفاده کنین. خدا نگهدار. منتوار. درستانش پیش دارم. پس ستاد ہم واشن۔ واہ واہ۔ شاہی جان، آ آیہ و سورہ من ما جان زندگ ات، یا شپی ہمدا دی مروارے وانتے۔ مروارد ہم تفسیر کو پہ من۔ بازیں چیزی گو۔ اے نے۔ جند انتی۔ ای آیہ۔ خدا جان گوشتہ ہر چی تو بلوٹے، من تی واہگ پورہ کنوں۔ واشی بو۔ چوشکا ہزار تفسیری۔ ماجد ہم رپت و ہاس کار گوشت و شی پہ من تفسیر کنہ۔ ہنچت۔ خدا گوشتہ ہر کاری تو بلوٹے، من آ راہ پہ تو صاف و سلہ کنوں۔ باور کن۔ ہنو تو چی گو بارے؟ چون کنو؟ بچہ، پہ اے شورای ثبت نام کنگ تو تونے، تو ہوشتے؟ ہمے تونگ و نتونگ من حیرانم۔ بابا، تونوں، تونوں۔ پہ دلجمی ہمے ثبت نام کرتہ، کاگد اوں ہا چٹی ءَ۔ شاہی، نزاناں تو می ٹوہتریں برات، من تی ہبرم نزورتہ، باور کن باز جا۔ بلے ای رند اگہ تو بگوشے مہوشت، بلکہ مہوشت۔ پہ یدگرانی گپ نہ۔ بوشت۔ بچہ، ہوب بوشت، محکم بوشت۔ تو رائے نیارے۔ شمبل تو تی وزیر مختار نیارے، کہ راکش۔ کہ راکش بہترے، بل پدا بابو و عزت۔ بہتر ہمی دی بی خیال بی، وت بکش کنا۔ تو رائے نیارے۔ تو رائے نیارے۔ نہ بابو بکش کنا۔ اے را بہ بہتر برادر، برادر۔ تو ول ناچ کنی۔ الو۔ پہل کن کیا جان۔ نزانو۔ بابو و نزان کئے و کئے و۔ شان پہ بابا عزت شان پارٹی اتن۔ دگہ پہ امیت ہدا ما ہم اوشتاتگ نزان۔ بل دگہ وت شمئی رہشونی ہاں۔ کیا جان، منی امیت و تما اول ہدا ان گڑ شما۔ باور کن۔ کیا جان، من لوگ بانک پہلی لوٹوں۔ یا تے پوشخت ندروں۔ رند تر گندوں۔ واش، اللہ مہر۔ الو، جان مروارے۔ شمبل من بچ تو تی کاران دگہ پریشانی نیست۔ اے گپان کہ بازار تران انت، منی پت منا سہی کتہ، شمبل شن راست انت؟ تو زکی من گوشت کہ پہ شورای ہوشتے، من گوشت بلکہ تو ہنچیں گپ رپ کنے۔ بلے کہ اوشتاتگوں۔ پچی ما اوشتوں؟ من چوشیں گپانی مزاک نہ کنوں۔ روں آ کاری جند کنوں۔ بچا، مروارد۔ زند کہ تو گوں من گوازینتہ، گوشو من جاہ نیارے ہاں۔ من ہما کار کنوں، اشی ہم اوشتاتگوں، کاہ ہم اوشتاتگوں۔ بلے تئی ہیال ءَ زن شریں کارے نہ اِنت مروارد؟ بلے، بلے، شر اِنت، پچے شر نہ اِنت؟ گڑا ہنی حق اِنت کہ تو کاہیں بوشت ءُ بزانے کہ چیا کنئے۔ شمبل، ہنی حق اِنت کہ الم من تر بگندوں، تر بگندوں۔ چیه پول ندم مارا؟ تو دست پوچ نگی. والله. ویل کن، بشائی بیل مارا. بابا، بوشت شما. بله، بله، چی؟ بوشت شما. نیه پوچی. بابا، شمبل جوانی، شمی هم ملکی، شمی سنگتی. ما کدی گو پیری؟ شما حشر مدد مکنی، آئی که مدد مده، کی مدد ده؟ بابا، یه ناکباران نیلی، شاهی تا باران نیلی. اوشتاته الان. عزت شمی ملک خوبه، یک جای پیم کتا گزارش گرید. درست، این سرمستران جاهیاری ته. پا ملک، صبر کن. پا ملک کار کن. ها. هرچی استاد یارجان گوشی مار قبوله. استاد یارجان. من گوشم هر به دست دا مردی و بلوچی، گڑا من زانم. بلوچی مردی. ما چه تو صبر کن. شاهی اگه شمبل کار نکن، من بزانم تو. شمبل ہو؟ برش مشموتی ستاد. بجی، بجی. کارت نبی دودا جان. من پتر مگن، بجی. بجی، برو، برو. واش، واش.